वही किसी कम है खुनिश था स्टार्टर मार्टर कम है हमें खुनिश था खाजा ओके नो प्रॉब्लम برا سيدي وخلو قناه خير الحمد لله ما شاء الله اسي شي كمان تو خلو قناه بس بالكول آپ سے بچ پڑے گی اسی کا میں بھی خیا آیا اس کا میں نے تلا دی زیادہ تھا ہاں سن کر Sonra çiğ kamaşlar ne? شیخ مستا تروشی چکنی زبردست زبردست چکنی دا بہت زویا نا خوراک نائس سوپر ہے دیو شی کا میچ لا دے الحمدللہ ماشاءاللہ زبردست خدا دا کس کوڑے کو چرو منن اورا ڈیرا منن تھینک یو اور سو گوڑے کو چرو گوڑو نہ نہ نو بھی خیال ہے گوڑے صحیح ارے صحیح دی خبر اتنی بیا وہ ایسے کو گوڑے نہیں لے بس جو چلن سٹرائی کرے اور شیر کرے بڑا چلن نو سو بے گورو دا خو بس جی میموری پرتا وی مین شے میموری دا اور آمین Rice. Jesus.
Is a bad man.
Thank you.
Thank you.
Thank you.
Şimdi sarı gecine mahir ama
Thank you.